ئەنگلىيە رويتېرس ئاگېنتلىقى ئامېرىكا دىپلوماتلىرىنىڭ يۇقۇمغا قارشى يولغا قويۇلغان قاتتىق تەدبىرلەر سەۋەبىدىن خىتايدىن ئايرىلماقچى بولغانلىقىنى ئوتتۇرىغا قويدى. ئىگىلىنىشىچە، دىپلوماتلار يۇقۇمغا قارشى تەدبىرلەردە ئۆزلىرىگە ئېتىبار بېرىشنى تەلەپ قىلغان ۋە ۋاشىنگتون ھۆكۈمىتىنى بۇ مەسىلىدە بېيجىڭغا بېسىم ئىشلىتىشكە چاقىرغان، ئەمما نەتىجىسىز بولغان. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭ باياناتچىسى بۇنىڭغا قارىتا يۇقۇم ئەھۋالىنىڭ ئىلمىي ۋە دىپلوماتىك كېلىشىمگە ئۇيغۇن ئىكەنلىكىنى ئوتتۇرىغا قويدى. شىمالىي ئاتلانتىك ئەھدى تەشكىلاتى رۇسىيەنىڭ ئۇكرائىناغا قاراتقان ھەربىي ھەرىكىتىگە قارىتا ئالدىنى ئېلىش تەدبىرلىرىنى قوللانماقتا. ناتو ھاۋا قوماندانلىق شتابىنىڭ تىۋىتتېر ھېسابىدا ئېلان قىلغان باياناتىدا، ئامېرىكىنىڭ F-15 ئۇرۇش ئايروپىلانىنىڭ ئامارى ھاۋا ئارمىيە بازىسىغا قونغانلىقى ئېلان قىلىندى. باياناتتا دانىيە ۋە ئېستونىيەگە تەۋە F-16 تىپلىق ئۇرۇش ئايروپىلانلىرىنىڭ بۈگۈن لىتۋانىڭ سىئاۋلاي ھاۋا ئارمىيە بازىسىغا ئورۇنلاشتۇرىدىغانلىقى ئوتتۇرىغا قويۇلغان. ئەزەربەيجان دۆلەت نېفىت شىركىتىنىڭ باياناتچىسى ئىبراھىم ئەھمەدوف يازما باياناتىدا، تۈركىيەنىڭ ئىراندىن تۈركىيەگە تەبىئىي گاز ئىمپورت قىلىشىغا مۇناسىۋەتلىك تېخنىكىلىق مەسىلىلەر كەلتۈرۈپ چىقارغان ۋاقىتلىق ئېھتىياجىنى قاندۇرۇش ئۈچۈن ئەزەربەيجانغا ئىلتىماس سۇنغانلىقىنى بايان قىلدى. ئەھمەدوف تۈركىيەنىڭ ئىلتىماسىنىڭ ئىجابىي جاۋابقا ئېرىشكەنلىكىنى تىلغا ئېلىپ مۇنداق دېدى: ھازىر بار بولغان پۇرسەتلەر سەپەرۋەر قىلىنىدۇ ۋە ئېھتىياجغا ئاساسەن ئەزەربەيجاندىن تۈركىيەگە تەبىئىي گاز ئېكسپورتى ئاشۇرۇلىدۇ. ئۇكرائىنا رۇسىيە چېگراسىدىكى ھەرىكەت دىپلوماتىك جىددىيلىكنى كۆپەيتتى. ئامېرىكا رۇسىيەنىڭ بىخەتەرلىك كاپالىتى تەلىپىگە بەرگەن ئىنكاسىنى موسكۋا باش ئەلچىسى ئارقىلىق رۇسىيە تاشقى ئىشلار مىنىستىرلىقىغا يەتكۈزدى. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى ئانتونى بلىنكېن يەتكۈزۈلگەن ھۆججەتكە قارىتا بايانات ئېلان قىلدى. بلىنكېن ئامېرىكىنىڭ ئىنكاسىنىڭ ئۇكرائىنا ۋە ياۋروپادىكى ئىتتىپاقداشلىرى بىلەن تامامەن ماس كېلىدىغانلىقىنى، شىمالىي ئاتلانتىك ئەھدى تەشكىلاتىنىڭمۇ ئۆزىنىڭ ئىنكاسىنى رۇسىيەگە يەتكۈزىدىغانلىقىنى ئېلان قىلدى. ياۋروپا ئىتتىپاقىدىكى بالا ئەتكەسچىلىكى قىلمىشلىرى يېقىنقى يىللاردىن بۇيان ئېغىر نىسبەتكە يەتكەن. بۇنىڭ ئەڭ يېڭى مىسالى ئەنگلىيەدە ئوتتۇرىغا چىققان. BBC تەرىپىدىن تەييارلانغان ھۆججەتلىك فىلىمدە كۆرسىتىلىشىچە، بالىلار رۇمىنىيەدىن ئەنگلىيەگە ئەتكەس قىلىنغان ۋە سېتىلغان. پەقەت رۇمىنىيەدىلا 2020-يىلى ئادەم ئەتكەسچىلىكى دېلوسى 429قا يەتكەن بولۇپ، بۇ دېلولارغا چېتىشلىق بالىلارنىڭ يېرىمىدىن كۆپرەكىنىڭ قىزلار ئىكەنلىكى ئېنىقلانغان. خەۋەرلەرگە قارىغاندا، ئىسرائىلىيە پىرېزىدېنتى ھېرزوگ يەكشەنبە كۈنى ئەرەب بىرلەشمە خەلىپىلىكىنى زىيارەت قىلىدۇ. ئىگىلىنىشىچە، بۇ تارىختا ئىسرائىلىيەدىن ئەرەب بىرلەشمە خەلىپىلىكىگە پىرېزىدېنتلىق دەرىجىسىدىكى تۇنجى رەسمىي زىيارەت ھېسابلىنىدۇ. ئامېرىكا ئاۋىئاتسىيە ۋە ئالەم قاتنىشى ئىدارىسى ناسانىڭ 2021-يىلنىڭ ئاخىرىدا قويۇپ بەرگەن جېيمىس ۋېب تېلېسكوپى يەر شارى بىلەن بولغان ئارىلىقى 1.5 مىليون كىلومېتىر كېلىدىغان ئوربىتىغا ئورۇنلاشتۇرغان. ئۇ تېلېسكوپ ئارقىلىق كائىناتنىڭ باشلىنىشى توغرىسىدىكى ئۇچۇرلارغا ئېرىشىش مەقسەت قىلىنغان.